बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलाम वालेकुम। मैं हूं हाजी मुजाहिद इकबाल और आप देख रहे हैं नौमी बछड़ी फार्म यूट्यूब चैनल। तो दोस्तों, आज की तारीख़ है 10 मार्च, दिन है मंगल का और रमज़ानुल मुबारक की 20 तारीख़ है। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह, अल्लाह पाक का लाख लाख शुक्र है कि अल्लाह पाक ने हमें ज़िंदगी दी, उसके बाद हमें हिम्मत दी और आज हमने 20वां रोज़ा जो है वो भी इंशाअल्लाह 2-3 घंटे बाद इख्तिताम पजीर हो रहा है। तो जिस तरह मैंने पहले वीडियो लगाई थी तो भाइयों को बोला था कि यार माह रमज़ान में कोशिश करेंगे कि ज़्यादा से ज़्यादा अल्लाह के हजूर इबादत कर सकें और रोज़े रख सकें, और रोज़ा रख के फिर काम करना थोड़ा मुश्किल होता है। लेकिन बहुत से भाइयों की रिक्वेस्ट से, बहुत से भाइयों के मैसेज आए, बहुत से भाइयों ने फ़ोन किया कि हाजी साहब हम आउट कंट्री होते हैं तो साल बाद, 2 साल बाद, 3 साल बाद आ रहे हैं, आपकी वीडियो बाहर बैठ के देखते हैं और शौक़ करता है, दिल करता है कि जब पाकिस्तान जाएंगे तो हाजी साहब के पास जाएंगे और हाजी साहब से माल लेंगे। स्पेशली ओवरसीज़ पाकिस्तानी भाइयों की रिक्वेस्ट पे, और उसके अलावा पाकिस्तान में भी जो भाई रहते हैं उन्होंने रिक्वेस्ट की है कि हाजी साहब हमें माल चाहिए, माल ले कर आएँ। तो आज फिर अपने भाइयों के लिए तकरीबन 25 से 30 जानवर ले कर आया हूँ, जिसमें क्रॉस ब्रीड वाले भी जानवर हैं, पेयर ब्रीड वाले भी हैं और मिक्स भी हैं। चोलस्तानी, साहिवाल, फ्रीजियन, ऑस्ट्रेलियन, जर्सी, हर तरह के जानवर आज की वीडियो में मौजूद हैं। तो इंशाअल्लाह मैंने आज की वीडियो में कोशिश की है, हमेशा से मेरी यही कोशिश होती है कि अपने भाइयों के लिए माकूल और मुनासिब रेट हो, नो बारगेनिंग वाले। अक्सर भाई कहते हैं कि आई साहब कुछ बारगेनिंग की गुंजाइश रखा करें। मैंने बोला है भाई मुझसे ये काम नहीं होता। अगर आपको मेरे रेट समझ आते हैं, आपको मेरे रेट मुनासिब लगते हैं तो मैं ताबेदार हूँ, अगर मेरे रेट मुनासिब नहीं लगते तो वो आपकी मर्ज़ी है। और इंशाअल्लाह यही अपनी रवायत बरकरार रखते हुए आज की वीडियो में भी बहुत मुनासिब, बहुत माकूल रेट लगाए हैं। आज की वीडियो में 75,000 से शुरू हो रही है और अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह 2 लाख का इंसा क्रॉस नहीं किया, बल्कि 2 लाख पूरा भी नहीं किया, 2 लाख से नीचे ही आज की वीडियो एंड हो रहा है। ठीक है, और मैं अपने भाइयों का ज़्यादा टाइम नहीं ज़ाया करता, इंशाअल्लाह अपने भाइयों को भी जानवर दिखाते हैं। आप हमारे चैनल को लाइक करो, शेयर करो, सब्सक्राइब करो, ताकि जब भी हमारी कोई नई वीडियो आए आप भाइयों तक पहुंच सके। तो इंशाअल्लाह चलते हैं पहली लाट की तरफ। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। शुरू अल्लाह पाक के बाबरकत नाम से जो बड़ा मेहरबान निहायत रहम करने वाला है। सब भाइयों को वेलकम, खुश आमदीद आज की माशाल्लाह नई वीडियो में, और माशाल्लाह पहली नंबर की लाट में चोकरा ईफर्स का। अस्सलाम वालेकुम आसाब। वालेकुम अस्सलाम जी। सारे बिरामन नौमी बछड़ी फार्म तक खुश आमदीद जी जी आसा। सही कदी सच्ची गल पुछो तो कोई पुराम कौन है रमजान वीडियो लाने दा, जानवर आने दा। ठीक है, लेकिन उन्हें बिरामा दा मैं बहुत बहुत शुक्रिया भी अदा करे से जिन्हें मैंने फ़ोन कीते नो, जिन्हें रिक्वेस्ट की है कि आई साहब माल आनो। कोई ऐसे भाई जेडे पाकिस्तान चो बाहर होंदे और ईद ते छुट्टी घर आउंदे, वो आंदे जी पूरा साल असी आंदे रहने जी असी ईद तो उसा माल गिनना तो तुसा काम ही बंद कीते आ, कोई थोड़ा बहुत माल आनो। ठीक तो है, उन्हें बिरामा दी रिक्वेस्ट है भी, तो जिन्हें बिरामा सन याद रखा उन्होंने भी बहुत बहुत शुक्रिया। आज फिर वीडियो लैके आ रहे हैं, तकरीबन 25 तो 27 जानवर होन। सही है। और माशाल्लाह माशाल्लाह वीडियो बेचो अगे भी मैं दसता रहना। तो एक बिरामा रिक्वेस्ट करे सा कि रमज़ान का महीना बिरामा भी रोज़ा होंदा, असा भी रोज़ा होंदा, खप खपा नहीं करना, अपना टाइम नहीं ज़ाया करना, मैडा भी ज़ाया नहीं करना। रेट समझ आवे तो माल ले लेना, रबता कर गिना, ना समझ आवे तो माजरत। तो चस्का पाल्टी हों जी, सलूट है। जी जी 4 बछियां नो, ठीक हो बढ़िया गया अनमोल बछियां, बछियां दे गुल्ले भी तकायो। जी। अच्छा ठीक है, आज दी जड़ी 3-4 लाटन पहलियां उससे ज्यादा क्रॉस बछियां हो सुनो। ठीक है, इस लाट विच भी 2 जर्सी ते चोलस्तानी दा क्रॉस है तो 2 चोलस्तानी नो ठीक है। बछियां ब्राह्मण गुल्ले भी विखाए तो चेक कराए, उस तो बाद माशाल्लाह जी पहले नंबर पे 4 ईफर पहली लाट में, और माशाल्लाह चारों क्रॉस ईफर, जर्सी चोलिस्तानी का मिक्स क्रॉस, और माशाल्लाह प्यारी चीजें चेक करें जी। जर्सी चोलस्तानी है, जी जर्सी चोलस्तानी एपे और चोलिस्तानी। ठीक है साहब माशाल्लाह। काले शाह साहब ये काले गुल्ले सो फिर जर्सी ते चोलस्तानी है, पर इस बच्ची दे गुल्ले जरा सही तसल्ली नाल ब्राह्मण बड़े ने खाने सुकून नाल ते कैसा चीज बड़ी सोहनी है जी। माशाल्लाह। अगे फिर माशाल्लाह चोलस्तानी है जी हाँ साहब। जी जी हाँ सब 4 गुल्ले माशाल्लाह, जी जी, 4 गुल्ले पूरे सोहने हो और सन माशाल्लाह इंशाल्लाह, खूबसूरत गले चीजन, और चारे माशाल्लाह सब गल्ला च बल्ली हो। चीने प्रिंट च बचियां चारे हाँ जी। माशाल्लाह, क्या बात है माशाल्लाह। चारों माशाल्लाह चोलिस्तानी और वलैती का क्रॉस, और माशाल्लाह एक पे और चोलिस्तानी,
چیزیں ماشاءاللہ بڑی خوبصورت ہے, چیک کریں ماشاءاللہ. اور آصف عمر تقریباً چاریاں دی سیم ہی ہے, تقریباً 7 مہینے دیاں بچیاں تقریباً ایک اندازے نال ہی ساڈیاں گھر دیاں تو ہوندیاں کوئی نہیں ایگزیکٹ عمر دستے. ٹھیک ہے آصف ماشاءاللہ جی, چیک کریں چلا پھرا کے تسلی بھائیوں کو پوری کرا رہے ہیں. اور سونے ماشاءاللہ پرنٹن بچیاں دے. جی جی ٹھیک ہے جی. جی آصف تے ولایتی کراس ہے چون ماشاءاللہ جی, پنک نوزی والی پر چیک کریں اس لاٹ میں موجود ہے. اور چاروں ماشاءاللہ الگ الگ بھائیوں کو تسلی کرا رہے ہیں. جوڑا چیک کریں ماشاءاللہ, چلا پھرا کے انشاءاللہ تسلی پوری کرائیں گے. اور بھائیوں کا جو قیمتی وقت ہے وہ بھی زیادہ ضائع نہیں کریں گے. جو باتیں کلیئر ہوں گی, اچھی باتیں ماشاءاللہ, جو بھائیوں کو بتانے والی باتیں ہوں گی, سونے صرف وہی پرنٹن بات چنگا بتائیں گے. بچیاں دے جی بڑے جی آصف خوبصورت ماشاءاللہ, پرنٹن. لاٹ ہونا آ گیا کٹی تو ماشاءاللہ شوق پورا ہو گیا. ہاں جی ہے نہیں کڈو جی بچے. کیا بات ہے جی. 4 ریفرز کی لاٹ ماشاءاللہ, پہلے نمبر کی لاٹ میں چاروں نگینے اور ماشاءاللہ چاروں کراس ایفریں اور ماشاءاللہ اچھی ایفریں تیار ایفریں بھی دکھائیں گے. ہر قسم کا شوق کرائیں گے. چیک کریں ماشاءاللہ لاٹ پوری 4 نگینے اور ماشاءاللہ خوبصورت نگینے. آصف کے ہفتہ نے اس لاٹ دیاں بچے بچیاں دی لاٹ جس طرح بچیاں دے پرنٹ ہونا جی جی تے جس طرح ریٹ اور مارکیٹاں دے. لیکن براہمن ایک ریکویسٹ بار بار 101 ویر کرے سا یار اگر ریٹ سمجھ جاؤں تو رابطہ کرو. ٹھیک ہے ٹھیک ہے جی لیکن جلے ریٹ مناسب معقول لائے ہوندے نا جی پھر آصف 1 روپیہ بھی نہ چھوڑ سکتے. ٹھیک 1000-1500 روپیہ ساڈا فی جلوار پچھے ساڈا حق بندا. جی آصف ویکھو ہن بچیاں دے پرنٹ ویکھو ماشاءاللہ نسل جو کچھ سونیاں براہمن دے چیزاں نا سامنے. آصف. جی جی ٹھیک ہو گیا. ٹھیک ہے بچیاں دی لاٹ جس میں براہمن پوری پسند آ گئی. چارے بچیاں جنوں پسند آ گئی صرف اور صرف 75000 دے پٹھے نال بچیاں دے صرف دیں. 75000 صرف 75000 ماشاءاللہ جی 3 75000 لاکھ دیاں 4 بچیاں ملوا سنو. جس بھائی کو بھی پسند ہے رابطہ کرے. اور ماشاءاللہ چیزیں بڑی پیاری ہیں اور ریٹ بھی آسام نے ماشاءاللہ ایسے ہی پیارا لگا دیا. لیکن رمضان بات ایک مبارک بار کے براہمن تحفے دس رہے ہیں بھی ریٹ جی جی 1 روپے دی گنجائش ٹھیک نہیں ہوگا. ہون لگی. اس کی وجہ یہ ہے کہ ریٹ لائے ہی مناسب ٹھیک ہے. ہوگا جی. فائنل ریٹ ہے. جس بھائی کو بھی ریٹ سمجھ آئے رابطہ کرے 75000 کے حساب سے پوری لاٹ اٹھا لے. چلتے ہیں اگلی لاٹ کی. جی اگلے نمبر پہ پہلے نمبر کی بریڈ چیک کریں ماشاءاللہ. اکیلی شوق کرانے کیونکہ ماشاءاللہ چیزیں شوقین بھائیوں کے لیے تحفے ہیں. اور پیور ماشاءاللہ چولستانی پیور چولستانی آسام ماشاءاللہ بالکل آسام پوری پچھو چولستانی پلائی ویکھائے ہو جی بچی جی دی. بالکل ماشاءاللہ. عد کا جڑا ہی ہے نا اس دی ہڈ پسل ہے جڑا ماشاءاللہ بڑا سونا آساب اور چوڑا ماشاءاللہ. اور گلے بھی آسا بہتے ہی شوق برآمد کرا دینے ہیں. ماشاءاللہ کیا بات ماشاءاللہ جی. پیور چولستانی کے پاس جگہ دیکھیں گلے دیکھیں اور ماشاءاللہ آساب کیا بات ہے ماشاءاللہ. کبوتری اور جوڑا ہی انمول ہے. جی جی اس کو بھی جڑی ہڈ ہے نا ماشاءاللہ چوڑا اور ماشاءاللہ سونی بہت سونا جوڑا انمول جوڑا دوئے چولستانی پیور چولستانی آساب. کیا بات ہے ماشاءاللہ جی. پیور چولستانی کا شوق جوڑا ماشاءاللہ ایفرز کا اور دونوں ماشاءاللہ نایاب تحفے ہیں. گلے ماشاءاللہ بھائیوں کو چیک کرا دی اور ماشاءاللہ چیزیں بڑی پیاری ہیں. سونے کالے گلے چولستانیاں کول گلے نہ ہو سن تو بات اور کس کول ہو سن. اور آساب چیزاں بھی ماشاءاللہ دوئے بڑیاں جی سونیاں اور ماشاءاللہ اس موسم میں برائے بڑے پسند بھی بڑیاں کریں نے. جی جی ہن تھوڑی دیر پہلے دبئی تو ایک بھائی رابطہ کیتا سا کہ چولستانی بچیاں ویچ گئیں اس دی ویڈیو دکھا رہے ہیں. ٹھیک ہے میں کہ بھائی تھوڑا صبر کرو انشاءاللہ پھر ویڈیو لگ رہی ہے. جتنی چولستانی چاہیے دی اون اج مل ویسن ماشاءاللہ. آج چولستانی جتنیاں چاہیے ہوئیاں مل سن. آساب کے مفتاں جوڑی دیاں بچے بچیاں دے جوڑا ایک بار براہمن تسلی نال وکھایو. جی جی مفتاں دے ریٹ ہو کیا سن. بات ہے ماشاءاللہ. انہاں دے جڑا ریٹ لا لگیا نا یقین کرو انہاں دے جڑا گوشت دا وزن ہے نا جی آساب جڑا آج کل گوشت دا ریٹ ہے اس ٹھیک تو ہے بھی سستی ہو. ماشاءاللہ جی آساب کہہ رہے ہیں کہ آج جو ان کا ریٹ لگے گا گوشت کا ریٹ لگے گا کساب ریٹ لگا دیں گے. اور 8 ماشاءاللہ مہینے دیاں بچیاں پر ماشاءاللہ. آساب چیزیں رکھنا والیاں کوئی نہیں کساب بچے والیاں نہیں چیزاں ماشاءاللہ. کساب ریٹ تے نہیں نہ کوئی چیندا تے نہ ملدیاں نو. ماشاءاللہ آساب کے مفتاں جوڑے دیاں. بچے بچیاں دا جوڑا جس میں براہمن پسند آ گیا نا جی جی ٹھیک ہے ریٹ وہی لانا جڑا لے لینا میں فالتو لانا بھی کوئی نہیں. جی جی تو آساب جس براہمن ریٹ سمجھ آوے میں نہ رابطہ کر کے صرف اور صرف 95,000 دے پٹھے نال 1,90,000 دے ایک خوبصورت پرنٹ پہ اور چولستانی. کیا بات ہے جی. 1,90,000 کا جوڑا 95,000 روپیہ فی پٹا. اور ماشاءاللہ ماشاءاللہ کیا بات ہے جی ماشاءاللہ. بڑی پیاری چیزیں اور 95,000 کے حساب سے لے لیں. چلتے ہیں اگلی لاٹ کی. ماشاءاللہ جی تیسری لاٹ اور ایفریں بھی ماشاءاللہ 3 اس لاٹ میں آسم نے لگائیں اور تینوں ماشاءاللہ الگ الگ بریڈ والی ایفریں ہیں. الگ الگ کلر ماشاءاللہ. اور ماشاءاللہ جرسی کراس ایفر دیکھیں. جرسی تے فریزین دا کراس. جرسی فریزین دا کراس آسا ماشاءاللہ. وچی بڑی سونی ہے چمک ماشاءاللہ بڑی ہے اس وچی کول. اور گلے بھی کالے شاہ جی کالے شاہ میاری. کیا بات ہے. اگر سائیوال تے جرسی. سائیوال تے جرسی جی جی ٹھیک ہے. سائیوال دا کراس ہے جرسی نال. اور ماشاءاللہ بڑے سونے گلے نے بچی کو. ماشاءاللہ جی کیا بات ہے. آساب اگلے نمبر ہے اگر جرسی فریزین. جرسی فریزین ماؤنٹ بلین فیس کوالٹی. فیس کوالٹی. اور گلے بھی ماشاءاللہ بڑے سونے آسا.
ٹھیک ہو گیا جی ماشاءاللہ. 3 نگینے اے پہلے لکھا ہے نا نمبر کی بچی ماشاءاللہ. الگ. جی آصف نے کہا ہے کہ ایفرے ماشاءاللہ بڑی خوبصورت ہیں, تو بھائیوں کو ایک بار اکیلے اکیلے بھی شوق کرا دیں ماشاءاللہ. ماؤنٹ بلین فیس کوالٹی والی ایفر پہلے ماشاءاللہ تسلی کر لیں. دوسرے نمبر پہ ماشاءاللہ کراس ایفر سہیوال اور جرسی کا, اور ماشاءاللہ ایکٹیو بڑی ہیں, چیک کریں ماشاءاللہ. اور آخری نمبر پہ ماشاءاللہ بلیک بیوٹی چیک کریں, جرسی فریزین, جرسی فریزین آسا ماشاءاللہ. ماشاءاللہ ماشاءاللہ بچیاں بڑیاں سونیاں جی, کیا بات ہے. جس بھائی کو بھی لاٹ پسند آئے ماشاءاللہ 3 نگینے, اور ماشاءاللہ آصف اے بچی ماشاءاللہ بڑی خوبصورت ہے اور نخرے کیا والی بات بڑی ہے جی, کیا بات ہے. ماشاءاللہ. دیکھو جی ویچن والے دی کوشش یہی ہوندی ہے نا کہ زیادہ تو زیادہ پیسے کمائیے, ٹھیک ہے گرنا والے دی کوشش ہوندی ہے بھی گھٹ تو گھٹ ریٹ تے ملن, ماشاءاللہ جی, ٹھیک کیا ہے. بات. جی لیکن آصف ریٹ وہی ہوندا جیڑا مارکیٹ تو ہوندا, تو مال مول ہوندا. ٹھیک ہے بندہ فالتو پہ منگا جی جی یا گرنا والا گھٹ پہ لائے تینج نہیں ہوندا. جی جی جس آصف. ریٹ دی چیز ہو سی اسی ریٹ وچ ملسی. آصف اسی بھی جیڑا بچیاں لینے کو گھر پالیاں تو سونیاں ہی کونی, یا بھی اسا بھی مول خریدی آنو, جی جی لیکن انشاءاللہ مارکیٹ نالو ریٹ گھٹ ہو انشاءاللہ سکے. آصف. میڈیا دعویٰ ہے. ٹھیک ہے آصف ٹھیک کے ہے جی. مفتان بچیاں دی لاٹ اگر انہاں دا 1,10,000 بھی لائیں یار نا, جی آصف. زیادہ کون ہے, لیکن اجے میرا دل ہے لکھ تو تے نہ چڑھ دے, ٹھیک ہے آصف بلکہ لکھ بھی نہ لیں دے. ماشاءاللہ, کیا ٹھیک بات ہے ہے. آصف. ترے بچیاں جس میرے براؤں پسند آ گئیاں, 1,000 کم 99,000 دیا, 1,000 کم لکھ دیا, ماشاءاللہ یعنی جی کہ 99,000 دا پٹھا مل فی ویسے. پٹھا ماشاءاللہ 3 ایفرو کی لاٹ, تیسرے نمبر کی 3 لاٹ جس لاکھ بھائی کو بھی 2 پسند لاکھ آئے. تے 97,000 دیاں 2 ترے لاکھ بچیاں مل ویسے. 97,000 دیاں 3 بچیاں جی ماشاءاللہ. 2,97,000 کی 3 ایفریں مل جائیں گی. چلتے ہیں اگلی لاٹ کی طرف. ماشاءاللہ جی اگلے نمبر پہ آ گیا جوڑا ایفرز کا, اور ماشاءاللہ اس جو جوڑا سامنے لگائے ماشاءاللہ اس میں کلر ماشاءاللہ دونوں ایفروں کے پاس بڑا نایاب, اور ماشاءاللہ پہلے فیس کوالٹی اس ایفر کی دیکھیں, اور آسام ماشاءاللہ چٹی کمور بچیاں ہیں جی, صرف کلر ہی نہیں جی, ماشاءاللہ نسل دوہاں بھی. بچیاں کو نسلاں بھی بہن, تو پھر اس ٹھیک ہے چٹی بچی اللہ پاک نے جڑے گلے لائے نا, جی آصف وہ ایک دوروں ہی بار نظر براہن آ دکھائے. گئے. جی جی بس ماشاءاللہ, بچے بس, کیا بات. بس بس آصف پوری کھیری بڑائی ہے ماشاءاللہ. دوسری دے بھی وکھائے جی بڑے جی انمول ماشاءاللہ, گلے نا, کیا بات ہے. یہ دانی بچے خرید کاندی ہے, جی بڑی جی زبردست بچی ہے. شوقیہ چیز ہے جی ماشاءاللہ. ہاں جی, آصف بچی کوئی گھاٹے بھی کونی یہ بھی ماشاءاللہ. دانی آندی ہے, ویکھو نا دوہاں دے گلے ایک جی جی بالکل ایک ہو جائیں جی. یہ دانی دی محنتاں ساریاں. ماشاءاللہ جی, کیا بات ہے. جس بھائی کو بھی جوڑا پسند ہے ماشاءاللہ, جو اس کا ریٹ لگے گا پہلے ہی ماشاءاللہ آصف نے جتنی بھی لاٹیں لگائی ہیں بھائیوں کو پتہ چل گیا ہوگا کہ ایسے ریٹ ماشاءاللہ کبھی کبھار ملتے ہیں. اور ماشاءاللہ کیا بات. یہ جڑے برا جی جی. لاٹ گن ویسی نا, جڑا ٹھیک جوڑا ہے. گن ویسی نا, جی آصف. دانی واسطے سپیشل دعاواں دعاواں کرے کرے سی. ٹھیک ہو دانی دیاں بڑیاں محنتاں نے اس جی جی لاٹے تے, آصف اور بڑا ماشاءاللہ. 4 ویر اس بندے کول گیا ہوا ہے. اور آصف ماشاءاللہ نخرہ وچی کل بڑا, اور جی جی. ماشاءاللہ ایکٹیو بھی بڑی ہے. چیک کریں جی ماشاءاللہ. دوسرا نگین ابھی بھائیوں کو چیک ریٹ کرا بھی دیں. اور بچے بڑا مناسب ہو آصف کے ہفتہ جوڑے دیاں بچیاں ایک پھر تسلی نال تکایو نا, جی بعد جی ہفتہ لینے ہیں. ٹھیک ہو گیا جی ماشاءاللہ. تسلی کر لیں کیونکہ ماشاءاللہ چیزیں بڑی نایاب ہیں, اور تسلی جب تک بھائیوں کی نہ ہو تو پھر بھائی بعد میں ویڈیو مانگتے ہیں کہ یہ چیز دکھا دیں جی, گلوں کی ویڈیو بھیج دیں, تو انشاءاللہ تسلی پوری کرا دیں گے. اسی ویڈیو میں چیک کریں ماشاءاللہ. بھاگتی دوڑتی ماشاءاللہ, ایکٹیو چست چلاک, چیک کریں ماشاءاللہ. آصف تسلی آصف کے ہفتہ جوڑے دیاں بچے وچیاں دا جوڑا کدی وچیاں دا رو تکا تے پورے 1,20,000 والیاں بالکل وچیاں. آصف ہے جڑی لیکن بچی آج سامنے انٹرو تکا وچ بھی رہے گل کیتی ہے, براہمن جی. دسیا بھی ریٹ ایک ہی لانا تو فائنل لانا میں. ٹھیک ہو گیا ٹھیک ہے جی آصف. بچیاں دا جوڑا جس میرے براہمن سمجھ آ گیا نا, ٹھیک ہے. صرف اور صرف 1,05,000 دے پٹھے نال بچیاں مل ویسوں. 2,10,000 دا جوڑا 2,10,000 دا ماشاءاللہ جوڑا جی. مل 2,10,000 کا جوڑا مل جائے گا. جس بھائی کو بھی پسند ہے رابطہ کرے. چلتے اگلی لاٹ کی طرف. ماشاءاللہ جی اگلی لاٹ میں پیور چولستانی ایفرز کا جوڑا, اور ماشاءاللہ پیور چولستانی ایفریں ہیں ماشاءاللہ دونوں. سب سے پہلے ماشاءاللہ پٹھا دیکھیں, لیگ سکور دیکھیں, دونوں کے پاس بڑا کمال ہے. اور ماشاءاللہ گلے تو ان کے پاس جو ہوتے ہیں ماشاءاللہ ان کی پہچان پیور چولستانی کی. کالے بہو شاہ بچے تسلی نال اس تے گلے جی بھی جی کھانے, ماشاءاللہ. کالے سیاہ اور ہونن والی کھیری بنائی بھی. جی آصف ماشاءاللہ انہاں دی پہچان ہی آصف دوسری دے بھی اسی طرح کالے شاہ آصف اس دے بھی. ایک پیئر چولستانی ہے تے دوسری جڑی آخر تے وکھائی نے نا, جی ہلکا جی. جے نو جرسی دا ٹچ ہے. جرسی چولستانی کراس جی ہے, جی. اور ایک ماشاءاللہ اے علی جیڑی وچی جرسیاں دی تو دانی بات بھائی اپنی نے گل پی ہے ہوندی ہے پیور نا. چولستانی ہے ماشاءاللہ. کیا بات ہے جی. جالر دیکھیں اور ماشاءاللہ پیور چولستانی ایفر دیکھیں. سب سے پہلے ماشاءاللہ چیک کرا رہے ہیں. جیلا دوسرے نمبر چولستانی پہ دے جرسی نال کمبینیشن آ جی ویندا آصف نا, تو پھر اس دی پسند اپنی بڑے گل کریں ہے. نے پھر براؤ ہر موسم ماشاءاللہ. وچ چلدے نو. فیس کوالٹی بڑی اس کو نایاب ہے, اور آصف لمبی ماشاءاللہ بچی بڑی ہے. اور آصف پیور چولستانی تھی تو پھر کیا ہی بات ہے ماشاءاللہ. پیور چولستانی اور جرسی چولستانی آصف تقریباً 10-11 مہینے دیاں بچیاں نو, تے بچیاں بڑیاں نسل والیاں. تے جڑی کالے پرنٹ وچ بچی ہے نا, اے جس براؤ دودھ اس نو پوایا نا, ماشاءاللہ ماشاءاللہ میرا سلوٹ ہے اس نو. محنت پوری کی تھی. پوری محنت کی تھی, صحیح پلی بھی بچی ہے.
مطلب جیڑا برا ہن محنت کرے سی اچھے جانور بن ویسے اسی تو ہر ویڈیو چاہتے رہنے ہیں جی دودھ بیچنے نالوں بہتر ہے کہ دودھ پھلن پہ آئے ہو بچین پہ آئے ہو جڑے کل منہ اگا بن چیک کر جی سب کہہ رہے ہیں کہ ماشاءاللہ جتنی محنت جو بھائی بھی کرے گا اس کو اس حساب سے میوہ ملے گا، اللہ پاک برکت ڈالے گا، اور ماشاءاللہ لال مال میں ویسے بھی اللہ پاک نے بہت برکت رکھی۔ سب کے محبتاں جوڑے دیاں بچے بچیاں دا جوڑا ہے بھی جس ماڑے براؤں پسند آ گیا نا ٹھیک ہے صرف اور صرف 2,35,000 دا جوڑا دے دینا 2,35,000 دا جوڑا ٹھیک ہو گیا ٹھیک ہے جی جی 2,35,000 دے جنوں سمجھ آئی میں رابطہ کر کے 2,35,000 کا جوڑا مل جائے گا۔ جس بھائی کو بھی جوڑا پسند آئے صرف وہی بھائی رابطہ کرے، اور ماشاءاللہ شوق اگر آصف نے پورا کرایا ہے آج کی ویڈیو میں تو کمنٹ میں ماشاءاللہ لازمی لکھنا ہے۔ چلتے ہیں اگلی لاٹ کی طرف۔ ماشاءاللہ جی اگلی لاٹ میں آ گئی 4 ایفریں، اور آصف میں دیکھ رہے ہیں کہ اس لاٹ ماشاءاللہ چارے ماشاءاللہ بڑے انمول کراس اور انمول بچیاں چارے ماشاءاللہ۔ ایک تو اس تو بعد ہن ساریاں بریڈاں نو ٹھیک ہے، اس تو پہلے چولستانی یا کراس سے جتنے جانور آئے نا اس تو بعد ہن ساریاں بریڈاں نو ٹھیک ہو گیا ایک پیئر چولستانی دے شوق رہندا لیکن وہ سنگل ایفر ہے ٹھیک ہے۔ آسٹریلین فریزین بھی اسے موجود ہے، جرسی بھی موجود ہے، سوئس براؤن بھی ہے، جرسی بھی موجود ہے، پیئر جرسی بھی پیئر جرسی بھی اس لاٹ میں ہے جی ٹھیک ہے جی۔ اور سونے پرنٹن چونگا بچیاں دے الگ الگ اور خوبصورت پرنٹن پھر گال مکدی ہے ریٹاں تے ریٹ برا سنے سنے یہ لاٹ جڑی ہے 1,70,80,000 والی ہے لیکن جڑا میں ریٹ لا لگانا برا سن کے حیران ہو گیا ماشاءاللہ جی۔ سب کہہ رہے ہیں کہ چیزیں بھی بڑی نایاب ہیں پر جو ان کا ریٹ لگے گا وہ بھی ماشاءاللہ بھائی چونگا دے گلے بچے تسلی نال وکھائیو بہت سونے چونگا بچیاں کول گلے سب سے پہلے ماشاءاللہ ڈبے باڑے پرنٹ والی ایفر کے پاس گلے دیکھے ماشاءاللہ بڑے نایاب۔ دوسرے نمبر سوئس براؤن تبا تا صاحب چیز ہی بڑی ماشاءاللہ الگ ہوندی ہے نا، اور گلے بھی ماشاءاللہ اور تو الگ ہون۔ ایسا پیور جرسی کیا بات جرسی تے بات جیڑی ہے نا جی اپنی گل ہے ٹھیک ہے، اور ایکٹیو ماشاءاللہ جرسیاں بڑی ہوندی جی جرسی کول قابو نہیں پئی ہوندی۔ آصف آخری نمبر تے جرسی چولستانی ماشاءاللہ گلے اس دے بھی بڑے نایاب اور ماشاءاللہ جی۔ آصف کہہ رہے ہیں کہ چیزیں ماشاءاللہ بڑی پیاری ہیں اور شوقین بھائیوں کا شوق ہے تو الگ الگ ایک بار بھائیوں کو چیک کرا دیں صحیح تسلی نال جانور براہمن وکھائے۔ سب سے پہلے ماشاءاللہ ڈبے باڑے پرنٹ والی ایفر دیکھیں ماشاءاللہ کتنی خوبصورت ہے۔ دوسرے نمبر پہ ماشاءاللہ جی کیا بات چیک کریں ماشاءاللہ۔ آصف بڑا جیڑا اس وچی کو رنگ ہے ماشاءاللہ بڑا نایاب ہے اور چیز ماشاءاللہ بڑی سونی ہے، بہت پیاریاں چیزاں جی تے بہت انمول جی لاٹ ہے۔ پیور جرسی تے پھر ماشاءاللہ ہوندی کیا بات ہے دیکھو نا دینی لاٹ وچ اگر برا کوئی کلی منگسی تے 1,80,000 دی بچی نے میں پہلے دس بالکل آصف ٹھیک ہو گیا جی۔ لیکن لاٹ اس وان کنج ملسی بات تھوڑی سوچ ہے پیور جرسی آسٹریلین فریزین ماشاءاللہ سوئس براؤن جرسی چولستانی کا کراس ماشاءاللہ چاروں نایاب تحفے اور چاروں ماشاءاللہ الگ الگ کیٹیگری کی بریڈ والی ایفریں ماشاءاللہ فیس کوالٹی اس ایفر کے پاس کلر ماشاءاللہ چیک کریں، پیور جرسی کا شوق کریں اور ڈبہ باڑا پرنٹ تو ویسے ہی بھائیوں کا ماشاءاللہ فیورٹ ہوتا ہے تو ماشاءاللہ آصف نے ابھی اس کے بعد کہا ہے کہ بریڈیں جتنی بھی دکھانی ہے اس کے بعد ماشاءاللہ بڑی نایاب ہوں گی اور ماشاءاللہ اچھی نسل کوالٹی والی ہوں گی۔ جس بھائی کو بھی یہ لاٹ پسند ہے آصف محنت بھی نہ بچیے تک ٹوٹل جس براؤ 6 مہینے سام کی دیا نا اللہ دے حکم نال انشاءاللہ دعاویں دے سی ماہ رمضان دے صدقے ٹھیک ہو گیا ٹھیک ہے جی اچھا جھوٹ نہیں ہو لگا دھوکا نہیں ہو لگا فراڈ نہیں ہو لگا ماشاءاللہ اللہ دے حکم نال برا جڑے رابطہ کر دین بیچارے ڈرے ہوندے میں کسے دی گل محسوس کدی کئی بندے جھجک کے گل کر دینا جی حاجی جی سوان پیسے بھیج دئیے انہاں دی گل ہے تے میں جواب دینا بھی یار تسی کھلی ڈولی گل کرو میں پتہ پاکستان دے جڑے حالات جڑے ظالم بندے بھی موجود ہونو ٹھیک ہے جڑے براواں کول پیسے منگا کے بیانے منگا کے اس تو بعد نمبر بند کر چھوڑے جی جی اچھا اسی تے کھلی ڈولی براواں گل آنے بھی تھوڑا جہا بیانہ کرا دیو بیانہ اس ہوندا کہ ایک جانور پابند ہووے دا باقی موقع تو آن کے پیمنٹ بھی نال نہ گن کاؤ جی جی پچھو آن لائن کرنا والا کوئی بندہ ہی ہے تو کرا دے سی صرف آن کے اپنے جانور پسند کرو اوکے کرو پیمنٹ اکاؤنٹ وچ لوا ٹھیک ہے صاحب ٹھیک ہے بچیاں دی لاٹ دارو میرا پتر تکاں تے میں پورے 1,70,75,80,000 والیاں بچیاں اچھا بالکل ٹھیک ہے لیکن آج براواں نال وعدہ کیتے ابھی ماہ رمضان دا پیکج ہے تے براواں دی ریکویسٹ ہے وات اج 5 جانور گینا آیا وا جس میرے براواں پوری لاٹ سمجھ آ گئی نا چارے دیاں چارے بچیاں جنوں سمجھ آئیاں صرف اور صرف 1,35,000 دے پٹھے نال بچیاں دے دینیاں 1,35,000 ماشاءاللہ جی 1,35,000 روپیہ فی پٹھا اس لاٹ میں 1,60,000 1,70,000 والی بھی ایفریں ہیں پر آسم نے پوری لاٹ کا ریٹ 5,40,000 دیاں 4 بچیاں جی جی بالکل 5,40,000 دیاں 4 بچیاں تے کل سیمینیٹ ہوئی بھی ایک بچی 5,40,000 بالکل یہ گل ہے 5,40,000 کے ماشاءاللہ 4 جانور مل جائیں گے جس بھائی کو بھی پسند ہے رابطہ جلدی کرے اور ماشاءاللہ خوش نصیب بھائیوں کے لیے لاٹ آسم نے یہ لگائی ہے
اور جرسی ماشاءاللہ جرسی چولستانی کراس اور ماشاءاللہ چاروں الگ الگ ماشاءاللہ جی تحفے اور ماشاءاللہ چیزیں بڑی پیاری ہیں 1,35,000 کے حساب سے. لیکن ایک براون میں بار بار گل لگا بھی پہ دسنا بھی ریٹ بھی 1 روپے دی بارگیننگ نہیں ہون لگی تو لاٹ پوری مل سی. ٹھیک ہے جرسی وچی کسا منگی تو 1,80,000 دی مل سی. ٹھیک ہوگا جی لاٹ پوری جو بھائی بھی لینا چاہے صرف وہی بھائی رابطہ کرے 1,35,000 کے حساب سے لے چلتے ہیں اگلی لاٹ کی طرف. ماشاءاللہ جی اگلے نمبر پہ بھی آ گیا جوڑا ہیفر کا اور ماشاءاللہ چیک کریں اچھی کیٹیگری والی دونوں ہیفریں ہیں اور ماشاءاللہ تقریباً تیار بچیاں نا صاحب دوئے. جی ماشاءاللہ ماشاءاللہ بے باڑے پرنٹ والی ہیفر تیار تو ویکھو نہ ہو سکتا ہے ایک ایک ویر ہیٹ تے بھی آ گئی ہو سن دو ویر لیکن میں براون مشورہ دے ساں بھی اجے کم از کم 6 مہینے نہ سیمن نہیں لوانا چاہیے 5 مہینے والے کیونکہ اس کی وجہ ہے بھی جانور چھوٹا سیمن لوا چھڑے سو تو پھر جانور دی گروتھ روک ویندی ہے. ٹھیک ہو گیا صاحب ماشاءاللہ وچیاں دوئے بریڈ آلیاں ماشاءاللہ بالکل آصاب اور ماشاءاللہ ہلکا پلکا کراس ہویا تو اسی پر ماشاءاللہ زیادہ جڑی بچیاں تھوڑا بہت کراس تو ہونا چاہیے جڑا جانور گرمی سردی برداشت کرتا. ماشاءاللہ جی چیک کریں دونوں کے پاس ماشاءاللہ لینتھ لمبائی اچھی ہے اور کوئی دھنی اجازت نہیں ہے ماشاءاللہ مونی ہیفر اور ماشاءاللہ جرسی فریزن کراس ہے آصاب اچھی ماشاءاللہ آسٹریلین فریزین ہے اس تے چھوٹے چھوٹے سینگ ہیں آسٹریلین فریزن کے پاس چھوٹے پوٹا سینگ ہیں پر ماشاءاللہ کلر پرنٹ بڑا ماشاءاللہ اس کے پاس خوبصورت ہے اور ماشاءاللہ چیزیں ماشاءاللہ دونوں تسلی کرا رہے ہیں بھائیوں کی اور ماشاءاللہ آج نہ چھوٹیاں وچیاں دی لاٹ لاکھ تو تا نہیں چاڑی تے وڈیاں دی 2 لاکھ تو تا کوئی نہیں چاڑنی. ٹھیک ہو گیا صاحب براہمن الوا دا ماشاءاللہ مطلب ویڈیو جیڑی ہے وہ 2 لاکھ ویڈیو دا اینڈ 2 لاکھ تو تلے ہی ہو سی ماشاءاللہ جی صاحب کہنے ہیں کہ بڑی ہیفریں تیار ہیفروں کا ریٹ جو ہے وہ 2 لاکھ سے نیچے لگائیں گے انشاءاللہ. چیک کریں ماشاءاللہ صاحب ماشاءاللہ ایکٹیو چوس چلاک بڑیاں اور ماشاءاللہ فریزین اور جینین مونی اور آسٹریلین فریزین آصف کے ہفتان جوڑے دیاں بچے بچیاں دارو تکا نا جیڑے مارکیٹاں دے ریٹ اور پورے 1,99,000 دیاں بچیاں. ٹھیک ہو گیا ٹھیک ہے لیکن جوڑا جس میں براؤں پسند آ گیا نا ریٹ سمجھ آئی تو رابطہ کرے نہ سمجھ آوے تو کوئی ناراضگی نہیں. صرف اور صرف 1,65,000 دے پٹھے نال 3,30,000 دا جوڑا دے 3,30,000 دا جوڑا دینا جوڑا ہی ہے. جس بھائی کو بھی جوڑا پسند آئے 1,65,000 کے حساب سے آسام نے ریٹ لگا دیا اور ماشاءاللہ چیک کریں ہیفریں بڑی معیاری چست چلاک اور ماشاءاللہ ریٹوں میں ریٹ آسام نے ان ہیفروں کا نہیں لگایا. چلتے ہیں اگلی لاٹ کی طرف. ماشاءاللہ جی اگلے نمبر پہ آ گیا سنگل ہیفر اور ماشاءاللہ سنگل ہیفر لگانے کی وجہ یہ ہے کہ ماشاءاللہ چیز بڑی نایاب ہے. ماشاءاللہ آسام نے آج کی ویڈیو میں یہ جو تحفہ لگایا ہے بڑے بھائیوں کو پسند آئے گا کیونکہ چیز ماشاءاللہ بڑی نایاب ہے. سب سے پہلے کلر ماشاءاللہ ہیفر کے پاس دیکھیں اور ماشاءاللہ جالر دیکھیں فیس کوالٹی ایسا بالکل چھوٹی جی فیس کوالٹی ہے ماشاءاللہ ماشاءاللہ سن پتہ ویڈیو چھے کہ ایک شوقیہ جنوار ہوتا براہماست ہے بالکل آسا ٹھیک ہے آج پھر براہماست ایک شوق اور لے آئیں. کیا بات ہے جی ماشاءاللہ سب کہہ رہے ہیں کہ ہر ویڈیو میں لازمی ہر قسم کا شوق ہوتا ہے پر ایک چیز ایسی لگاتے ہیں جو ماشاءاللہ سارے جنوروں سے ہٹ کے ہوتی ہے نایاب ہوتی ہے اور آصف آج دی ویڈیو اے او چیز ہے ماشاءاللہ جی انشاءاللہ. کیا بات اصل وچی آئی فارم تا کھلی جی تا وچیاں پئی ہے مورک تلارا پیا جس دی وجہ تو وچی تھوڑی جی کالی پئی ڈسٹرب ہوندی پئی پر کوئی نہیں مسئلہ آصف ماشاءاللہ ہن مطلب تلارا پہ گیا 2-3 دیہاڑے تائیں انشاءاللہ اپنی جگہ ہاں جی جیڑا جنوار کھلا ہی لے ہوندا نا کھلا پھرن ٹورن اس رسی پوندی ونجے تو آٹومیٹک ڈسٹرب ہوندا ہے. اور آصف صحیح دودھ تے پلی بھی وچی ہے ماشاءاللہ دودھ دی پلی ہے رنگ پرنٹ بھی براہماں دے سامنے نسل بھی جو کو جا براہماں دے سامنے میرے دسنے دی لوڑ کو نہیں. ٹھیک ہو گیا آصف ٹھیک ہے پٹھا ویکھو بچی دا ماشاءاللہ اور ٹوٹل اجے 8 مہینے دی بچی ہے ٹوٹل 8 مہینے دی ٹوٹل 8 مہینے دی ہے اور آصف 8 مہینے دی بچی ہو کے اس کو ماشاءاللہ ہن اتنا اچھا باڈی سٹرکچر ہے تے جڑا یہ ماشاءاللہ تیار ہو سی براہمن دے سیمن واسطے جنوار لینا ہے نا جی آصف یا اپنے شوق واسطے لیسی ہوئی برا جی جنہاں نے براہمن دا سیمن رکھانا ہو گیا اور آصف ماشاءاللہ اتنی اچھی اس کو پلائی ہے کہ ماشاءاللہ جتے ہاتھ رکھے سو انشاءاللہ ہاتھ وچ کھو ویسی جی ماشاءاللہ آصف کے محبتاں نسدیاں شوق والی چیزاں جڑے براہمن رکھی ہوندیاں نہ لیندے بھی وہ انجن شوق پورے کرنے ٹھیک ہے ہر بندہ نہیں لے سکتا ہر بندہ سمجھدا بھی نہیں اور انہاں دے ریٹ نوں جڑے برا سمجھن صرف وہ ہی جان دین ماشاءاللہ جی بچے وچی دارو تکاں تے پورے 2.5 لاکھ دی وچی ہے ٹھیک ہے وچی دارو تکاں تے لیکن معقول خریداری اپنی تے معقول ہی ریٹ لانا جی آصف جس میں براہمن وچی پسند آ گئی نا صرف اور صرف 1,85,000 دی وچی دے دینی 1,85,000 وعدے دے مطابق 2 لاکھ تو تلا اج ریٹ انشاءاللہ 1 لاکھ اور لاکھ ابھی کوئی نہیں 2 لاکھ ماشاءاللہ جی 1,85,000 کی ماشاءاللہ مل جائے گی جس بھائی کو بھی اچھی جو بھائی بھی اچھے سیمن رکھانا چاہتا ہے بریڈنگ اچھی قسم کی کرنا چاہتا ہے براہمن یا ماشاءاللہ
جو भाई भी आशा ब्रीडिंग वास्ते भी अच्छी है, शौक वास्ते भी अच्छी है, जिस प्राइस वास्ते मर्जी ने रख दूध वास्ते भी अच्छी है। हाँ जी क्यों नहीं माशाल्लाह, जिस भाई को भी पसंद है 1,85,000 की मिल जाएगी। चलते हैं आखिरी लाट की तरफ। माशाल्लाह जी, आज की वीडियो की आखिरी लाट और माशाल्लाह तैयार हीफरों की लाट। 3 नगीने इस लाट में आसम ने लगाए हैं और माशाल्लाह तीनों अच्छी कैटेगरी वाले हीफरे हैं। एक एक करके माशाल्लाह भाइयों को क्लियर चेक कराते हैं। फेस क्वालिटी सबसे पहले हीफर की देखें। और आसब ए भी खीरियां वछियां ते रेडी टू सेमिनेट जिन्हें ब्राह्मण चाहिए ना वछियां जी जी ए लाट होना आस्ता माशाल्लाह जी। क्या इस वछी दे नाल ब्राह्मण दा छोड़ो भी इसते चिचड़ आए लेकिन इनु टीका ला गया चिचड़ां दा बिल्कुल मर गए जेड़े नो ठीक हो गया नजर आ रहे नो खत्म हो वैसे एक दो धड़े तक इंशाल्लाह। मतलब डै वैसन गिर वैसन जी माशाल्लाह चेक करें। दूसरी नंबर पे माशाल्लाह इस हीफर के गुल्ले चेक करें। त्रै फ्रीजियन वछियां और माशाल्लाह बिल्कुल रेडी टू सेमिनेट ता कच्चियां खीरियां और बिल्कुल तैयार वछियां ना सब आसब काले शाह माशाल्लाह माशाल्लाह क्या बात है जी। चेक करें, आसब कह रहे हैं कि मुंह से कच्ची खीरी और माशाल्लाह बिल्कुल तैयार हीफरे हैं। यहाँ पर कद काट देख लें, तीनों हीफरों के पास अच्छे माशाल्लाह बॉडी स्ट्रक्चर लेंथ लंबाई तीनों हीफरों के पास अच्छी है। और आसब मुंह चो कच्चियां खीरियां हों तो फिर ब्राह्मण के फिर गल रेटां दा मुकदी है बच्चे ए सारियां गल्लां नहीं गल रेटां दा मुकदी है। रेटां दा मुक वैंदी है। चीज़ां भी अच्छियां हों तो रेट भी फिर माशाल्लाह मुनासिब जी, इंशाल्लाह, तो फिर मिनट नहीं लेंदे चीज़ लेना जी। चेक करें जी माशाल्लाह, जिस भाई को भी जो जानवर पसंद आए, आज की वीडियो में तकरीबन 20 से 25 जानवर लगाए हैं, जो भी पसंद आए स्क्रीनशॉट लेके आसब को भेजे या लाट का नंबर बता दे, रेट बता दे, तो इंशाल्लाह आसब उसको लाट दे देंगे। जो भाई भी जितना जल्दी रब्ता करेगा, पहले टोकन बयाना कराएगा, लाट उसकी हो जाएगी। आसब इंजी गल है इस तरह जी इंशाल्लाह। ठीक देखो ना ये जियां वछियां जेड़े मार्केट च रेट हो ना 2,40,40,000 50,000 दियां पईयां बिकदियां बिल्कुल आसा लेकिन अपनी माकूल मुनासिब खरीदारी होसी तो रेट भी माकूल हो माशाल्लाह जी। क्या बात आसा है। पहले नंबर तो चेक जेड़ी वछी करा रहे हैं मोनी वछी है। मोनी वछी है, ठीक हो गया। ए भी मोनी है, ठीक हो गया। इसते छोटे छोटे निशान है, ठीक हो गया। मतलब पर आसाब सजे में माशाल्लाह सोने लगते पेन, कोई मतलब मसला नहीं। वलायती डंगर उन भी मरेंदे को नहीं जेड़े बिरान दे ना भी आउंदे सार सेमिनेट हो बनजोन ठीक है वो लाट है माशाल्लाह जी। आसाब कह रहे हैं कि जो भाई भी चाहते हैं कि जाते सार इफने सेमिनेट हो जाएं, उनके लिए ये आसाब लाट लेके हैं। और माशाल्लाह चीज़ें माशाल्लाह बड़ी प्यारी हैं, ब्रीडें पूरी हैं और माशाल्लाह कलर प्रिंट भी बड़ा नायाब है। और इन हीफरों का मार्केट में रेट लग रहा है 2 लाख, 2.25 लाख, 2.5 लाख, पर आज जो नोमी बच्ची फार्म पे रेट लगेगा भाई इंशाल्लाह दंग रह जाएंगे। फेस क्वालिटी एक बार बात ब्राह्मण दिखा इस बच्ची दी आसाब ठीक हो गया माशाल्लाह। आसाब ब्रीड पूरी है तो फिर फेस क्वालिटी तो होनी नायाब है ना, जिला ब्रीड जी पूरी है तो माशाल्लाह। आसाब कोई एली बच्ची अभी कोई कम नहीं, इन्हें कोल भी माशाल्लाह बड़ी नायाब फेस क्वालिटी और माशाल्लाह ब्रीडां भी पूरी हैं। आसब के मुफ्तान इस्लाह दी बच्चे मैं ब्राह्मण नाल वादा कीते आया ना जी जी 2 लाख तो टपड़ा कोई नहीं। ठीक है जी जी इंशाल्लाह वादा पूरा करना इंशाल्लाह। बच्चियां दारो तक ना तो सुन दसया भी 2.25 लाख 2,40,40,000 वाली बच्चियां बिल्कुल आसब लेकिन लाट आज जिस मेरे भराऊंगे पसंद आ गई ना जी जी सिर्फ और सिर्फ 1,97,000 दे पुट्ठे नाल बच्चियां दे देनियां। आसब इस विच ए बच्ची भी 1,97,000 बच्चियां त्रै बिल्कुल माशाल्लाह जी। क्या बात लाट देनी कटिया किसी बच्ची कोई शक नहीं आसब माशाल्लाह त्रै बच्चियां सारियां एक जइयां। जिस भाई को भी लाट पूरी पसंद है 1,97,000 के हिसाब से पूरी लाट मिल जाएगी माशाल्लाह। आज की वीडियो में आसम ने बड़े नायाब तोहफे लगाए और माशाल्लाह 5,91,000 रुपया बनदा है। ठीक है 5,91,000 एक सेमिनेट होई बच्ची दा रेट बिल्कुल इंजे गल जी माशाल्लाह। 1,97,000 के माशाल्लाह 3 जानवर। पहले नंबर की माशाल्लाह चीज़ जा रही है, ब्यूटी जा रही है भाइयों के सामने और माशाल्लाह दूसरे नंबर पे ये हीफर है, तीसरे नंबर पे माशाल्लाह फ्रीजियन हीफर है। जिस भाई को भी लाट पूरी पसंद है और चेक करें माशाल्लाह एक्टिव कितनी है 1,97,000 के हिसाब से तीनों माशाल्लाह हीफरें मिल जाएंगी। और आज की वीडियो की आखिरी लाट आसाब से लेते हैं इजाज़त। आसाब पाकिस्तान जिंदाबाद।